کہیں طرح وے، کہیں طرح وے ہوندے خوف ایجھا ݙرائے۔ ݙر لڳدا ہے ساغر پچھاویں کنوں۔ کہیں طرح وے دے وچ کہیں طرح وے، پھتھوں نسے نکھتے اڄاں کہیں طرح وے کنوں۔ اے ہاشم ساغر موہاݨہ، جیڑھا بزم کیفی ڄامپور دا ہک متحرک ممبر ہے۔ انہیں دی کتاب کہیں طرح وے 2021 دے وچ چھپی ہئی۔ مشاعرے لٹݨ والا شاعر ہے، خوش اخلاق شاعر ہے۔ ڄامپور دے لمی پاسوں انہیں دا تڑ تاݙا ہے، دولت خانہ ہے۔ انہیں دی شاعری ہاں چھیکویں ہے، انہیں دے لفظ من ٹھار ہن۔ انہیں دے سر دے اتے فیض علی فیض ملنگ دا ہتھیں دا سایہ رہ ڳئے، او انہیں دے استاد ہن۔ انہیں انہیں دی شاعری دی ریاضت دی اچھی اچھی سوہݨی سوہݨی تربیت کیتی ہے۔ فیض علی فیض ملنگ نے انہیں دے دل دے وچ محمد تے آل محمد دی محبت پیدا کیتی ہے۔ اے اڄ ساکوں عام مشاعرے ہوون تاں بھاویں حسینی مشاعرے ہوون تاں بھاویں نعتیہ مشاعرے ہوون، تے اے ہمیشہ سٹیج کوں ٹھمکا کنے ساݙے سامݨے اندے۔ ہے دل وچ حسرت کراں ہا دیدار مدینے والے دا، کہیں جاہ تے وی نئیں اڑ سڳدا حبدار مدینے والے دا۔ کیݙا سوہݨا عقیدہ ہے، کیݙی حب دے نال انہیں نعتیہ شعر لکھن۔ انہیں دی نعتیہ شاعری وی بڑی فکر انگیز شاعری ہے۔ اے چندر تارے، پہاڑ سارے، دریا سمندر، مسیت مندر، محل منارے، حسین نظارے، فلک بݨاوݨ تے جھل کھڑاوݨ، زمین پکی، اݙردے پکھی، ہے کل جہاں بے نیاز تیݙا، سمجھ نی آیا اے راز تیݙا۔ ہے ذرے ذرے کوں ناز تیݙا، ہے کل جہاں بے نیاز تیݙا۔ ایویں انہیں دی منقبت بھری شاعری ہووے، اوندے وچ اوندے لفظ لفظ کنے عقیدت ٹپکدی ہے۔ مثال دے طور تے ݙیکھو، حسین نانے دے دین کیتے، گھر دے گھر کوں لٹا ݙکھالیس۔ حسن بھرا دی نشانی قاسم دے ٹکڑے ٹکڑے کرا ݙکھالیس۔ معصوم اصغر دا ڳل کٹا تے ہتھیں تے امت کوں چا ݙکھالیس۔ او سر کوں سجدے نماز دے وچ شمر دے ہتھوں کٹا ݙکھالیس۔ میں نظماں لکھ تے سݨیندا وداں، اے عشق ساغر دا حال پا ڳئے۔ اوں کربلا دی زمین دے وچ او کنبہ سارا وصال پا ڳئے۔ اے سارے جنتیں دا بادشاہ ہے، نبی دے منہ دا بیان لکھدے۔ جݙاں وی لکھدے میݙا قلم وی شہید کربل دی شان لکھدے۔ میݙا تخیل خدا دے عاشق کوں جڳ دا دلبر زمان لکھدے۔ توں من یا نہ من تیݙا مقدر، ہوندیاں تعریفاں قرآن لکھدے۔ ترائے موہاݨے ہن جیڑھے اینجھے ویلے سوہݨی شاعری لکھدے پئن اور مولا حسین دے نال عشق رکھݨ آلے ہن۔ دیرے دے وچ ملک مرتضیٰ موہاݨہ، کوٹ چھٹے دے وچ قربان حسین قربان موہاݨہ تے ڄامپور دے وچ ہاشم ساغر موہاݨہ۔ ساغر دی جتنی تعریف کروں اتنا تھوڑی ہے۔ میں انہیں دی ایک خوبصورت منقبت تہاݙی خدمت وچ پیش کرݨ چاہنداں۔ اے زمین کربلا دی نڳل ڳئے گلاب سارے، زہرا دے کل چمن دے گل پھل اے پیارے پیارے۔ اے چندر ݙے گواہی، توں تاں موجود ہاویں۔ آسمان کولوں ترٹ تے کیویں لتھن ستارے۔ اکبر شہید تھی ڳئے، ݙتے، اصغر شہید تھی ڳئے۔ لخت جگر بھرا دے زینب کیویں وسارے۔ مشکاں عباس چا تے اصغر دی تریہہ دی خاطر غازی شہید تھیا ڳئے فرات دے کنارے۔ اے کربلا دی دھرتی، سݨیا تاں تیں وی ہوسی۔ کیویں سݨیندے ڳئے ہن سر سانگ تے سپارے۔ سجدہ حسین والا ساغر تاریخ بݨ ڳئے۔ سجدہ حسین والا ساغر تاریخ بݨ ڳئے۔ محشر توݨی نہ بھلسن ݙاہویں دے اے نظارے۔ اے زمین کربلا دی نڳل ڳئے غلام سارے۔ تہاݙا نیاز مند دلبر مولئی وسیب دی علمی ادبی قلمی خدمت کریندا پئے۔ میݙا چینل سبسکرائب کریسو۔